بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم ثم أما بعد. اڪثر مهربانن دوستن سڄو رمضان هي سوال ڪثرت سان ڪيو آهي ۽ بار بار پڇن پيا ته اين ايف ٽي جي ذريعي، اها هڪڙي ايپليڪيشن آ، ايپ آ، ان جي ذريعي جيڪا اڄڪلهه ڪاروبار جي هڪڙي صورت ٽريڊنگ هلي رهي آ، ڇا اها جائز آهي يا ناجائز آهي؟ سڀ کان پهريان توهان اها ڳالهه سمجهو ته اهو N F T non fungible token ان جي ذريعي جيڪو ڪاروبار ڪيو ٿو وڃي اهو ڪاروبار ڪرڻ شرعاً ناجائز آ. حرام آ، ان جا بنيادي جيڪي سبب هن اهي ڪافي هن. مختصر عرض ڪيان اوهان جي خدمت ۾ ته سڀ کان پهريان جنهن شيء کي وڪيو وڃي يا جنهن شيء کي خريد ڪيو وڃي شريعت پاڪ ارشاد فرمايو آ ته اها شيء مال هجي. هي اسٽيڪر وغيره اهي شيون مال ۾ شامل ناهن. هڪ سبب. ٻيو سبب هي آهي ته بذات خود جيڪا شيء وڪي وڃي يا خريد ڪئي وڃي بذات خود اها نفعي جي قابل مال هجي، اهڙو مال هجي جيڪو نفعي جي قابل هجي، هي ان ۾ شامل ناهي. ان کان علاوه شريعت پاڪ هڪڙو قانون مقرر فرمايو آهي ته جيڪا به شيء وڪڻجي اها شيء وڪڻڻ واري جي قبضي ۾ يعني ملڪيت ۾ به هجي ان تي ان جو قبضو به هجي. هتي جيڪو اسٽيڪر آهي اهو اسٽيڪر وغيره اهڙيون شيون توهان جي پنهنجي قبضي ۾ ناهن ان جي ڪري به اها شيء منع آهي. اڇا اها به ڳالهه ذهن ۾ رکو ته جيڪا شيء بنيادي طور تي خود باطل آ، حرام آ، ناجائز آ ته ان جا ٻيا ممبر ٺاهڻ به اهڙي طرح ناجائز ۽ باطل هوندا. لهٰذا هن جا اڳتي ممبر ٺاهڻ اهي به مناسب عمل ناهي، جائز عمل ناهي. ان کان علاوه اها به ڳالهه توهان جي ذهن ۾ هجي ته هن جو جيڪو به معاملو ٿئي ٿو اهو ڊجيٽل ڪرنسي جي ذريعي ٿئي ٿو. ڊجيٽل ڪرنسي جيڪا آهي اها اوريجنل اهڙي ڪرنسي ناهي جنهن جو ٻاهر وجود هجي جهڙي طرح توهان وٽ 500 جو نوٽ آهي هزار جو نوٽ آهي ان جو ظاهري طور تي ٻاهر وجود آهي. ڊجيٽل ڪرنسي جيڪا آهي سو هڪ اهڙي شيء آهي جيڪا فرضي آهي جنهن جو ٻاهر ۾ ڪو به وجود ناهي ۽ هي محض توهان جي اڪائونٽ ۾ هڪ شيء ڪائونٽنگ جي صورت ۾ رجسٽرڊ ٿي ويندي آ ۽ بس چئبو آ ته تنهنجي اڪائونٽ ۾ هيتري شئي اچي وئي هيتري شئي اچي وئي توهان ٻاهر ڪڍي ان کي استعمال نه ٿا ڪري سگهو ان جو خارجي ڪو به وجود نه آهي ۽ اهي شرط جيڪي ڪنهن به ڪرنسي ۾ هجن ڏوڪڙ ۾ هجن پئسي ۾ هجن اهي هن ڊجيٽل ڪرنسيء ۾ نه موجود هوندا آهن لهٰذا اهڙي طرح بٽ ڪوائن جو جيڪو مسئلو آ اهو به توهان ان مان سمجهي سگهو ٿا ۽ وڏي ۾ وڏي شئي هن ۾ اها آهي ته هي هڪڙو ٽوڪن آ، ملٽي ليول مارڪيٽنگ ٽوڪن جنهن کي چئجي ته هي هڪڙو ٽوڪن آ ۽ ٽوڪن جيڪا آهي شو جيڪا آهي ان جو مطلب ڇا هوندو آ؟ ٽوڪن جو مطلب هي هوندو آهي ته توهان جيڪا شيء پهرو دفعو وڪي هاڻي ڪنهن به جڳهه تي جيڪڏهن اها شيء اڳتي سيل ٿئي ٿي ته هر سيل ڪرڻ واري کي برابر هڪڙي خاص تناسب سان حصو سڀني کي ملندو. اهو به شرعاً ناجائز آهي. پهريون دفعو جنهن ماڻهو هڪ شيء وڪڻي ڇڏي آهي ته ان کي ڇا جو ٿو ملي حصو. لهٰذا اهو منافعو ڪرڻ جيڪو اين ايف ٽي جي ذريعي ٿي رهيو آهي اڄڪلهه ڪثرت سان اهو حرام آهي ۽ الله جي حبيب صلّي الله عليه واٰله وسلّم جي حديث پاڪ آ حبيب اڪرم صلّي الله عليه واٰله وسلّم سيدنا حڪيم بن حزام پڇيو هيو سنن ڪبريٰ بيهقي ۾ اها حديث شريف موجود آ ته يا رسول الله صلّي الله عليه وسلّم مون کان ماڻهو اهڙي شيء گهرن ٿا جيڪا شيء مون وٽ آهي ڪونه ڇا مان انهن کي اها وڪڻان حديث پاڪ صريح موجود آ نبي پاڪ صلّي الله عليه واٰله وسلّم ارشاد فرمايو لا تبع ما ليس عندک او ڪما قال النبي صلي الله عليه وسلم حضور فرمايو، جيڪا شيء تو وٽ آهي ئي نه اها وڪڻ نه. لهٰذا جيڪي به توهان اسٽيڪر، اين ايف ٽي، جي ذريعي ڪاروبار ڪيو ٿو اها توهان وٽ آهي ئي ڪانه، توهان جي ملڪيت ۾ ئي ناهي ته توهان اڳتي وڪڻو ڪونه ٿا. مان قربان وڃان نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جي ذات بابرڪات تان جنهن اسان کي 1400 سال اڳي ئي 1500 سال اڳي ئي الله جي حبيب صلي الله عليه وسلم غيب دان نبي اڳي ئي ٻڌايو ته ماڻهن جي مٿان وقت ايندو بخاري شريف ۾ حديث موجود آهي پاڻ ڪريم ارشاد فرمايو يأتي علي الناس زمان لا يبالي المرء ما اخذ امن الحلال امن الحرام پاڻ ڪريمن صلي الله عليه واٰله وسلم ارشاد فرمايو ته ماڻهن تي اهڙو وقت ايندو جو ماڻهو ڏسندا ئي ڪونه ته ڇا ٿو اچي، حلال کان ٿو اچي يا حرام کان ٿو اچي، رڳو پئسو پئسو ٿي پوندي. هي اهو ئي وقت آ، ڏکيو وقت آ، نبي پاڪ جو فرمان به پورو آ ۽ اين ايف ٽي تي اها حديث بلڪل صادق اچي ٿي جو پاڻ ڪريمن فرمايو آ ته ماڻهو ڪجهه به نه ڏسندا، رڳو ڏوڪڙ ڏوڪڙ ٿي ويندي. لهٰذا اين ايف ٽي جي ذريعي ڪاروبار ڪرڻ حرام آهي، ان ۾ پئسا لڳائڻ حرام آهن. ۽ ٻين کي ممبر بڻائڻ حرام آ، ٻين کي دعوت ڏيڻ حرام آ، الله تعالي حلال کائڻ جي توفيق نصيب فرمائي آمين ثم آمين.